جئي جهوليلال دوستو اڄ جو ويڊيو جيڪو آهي رڪويسٽيڊ ويڊيو آهي. لولي جي ريسيپي ته مان پهريون به وجهي چڪي آهيان پر جام ماڻهن کي ڪوشچن هوندو آهي ته اسان لولو ٺاهيون ته ان ۾ کنڊ وجهون ڳڙ وجهون يا اگر لولو جام پڪو ٿو ٿئي ته اسان ڪيئن ٺاهيون ڪيڏي مهل ڀري ويندو آهي يا ڪيڏي مهل پڪو ٿيندو آهي ته اڄ مان توهان کي ٻڌائيندس ته توهان پرفيڪٽ ميجرمينٽ سان گهر ۾ لولو ڪيئن ٺاهيو. Step by step video and تائين ضرور ڏسجو پسند اچيو ته لائيڪ شيئر اور سبسڪرائيب ضرور ڪجو. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان کا سنڌي تي اهو اهو چينل آ جنهن تي توهان کي سنڌي ريسيپيز ملنديون ان کان سواء سنڌي ٽريڊيشن سنڌي ڪلچر هجي اسان جي ريتي رسمون هجن هڪ هڪ ويڊيو مان پنهنجي چينل تي اپلوڊ ڪندي آهيان ڏڻ وار هجن ڏڻ وارن تي ڪهڙو کاڌو ٺهندو آ هڪ هڪ منهنجي چينل تي آهي ته ضرور چيڪ ڪجو. اچو ته ريسيپي هاڻي شروع ٿا ڪيون پيا. ڏسو لولو جيڪو آهي يا کنڊ جو ٺهندو آهي ڳڙ جو يا کنڊ ۽ ڳڙ مڪس ڪري ٿيندو آهي ته اگر توهان کنڊ جو ٺاهيو ٿا پيا ته اگر اڍائي ڪوپ اگر توهان اٽو کڻو ٿا ته ان ۾ هڪ ڪوپ کنڊ وجهڻي آهي جيڪا لڳ ڀڳ 250 گرام جي قريب آهي. ساڳئي ئي نموني اگر اسان ان جو ڳڙ جو اگر ٺاهيون ٿا پيا ته اڍائي ڪوپن تي اسان کي هڪ ڪوپ ڳڙ وجهڻو آهي جيڪو اڍائي سو گرامن جي قريب ٿيندو آهي اور ٽيون ٿيندو آهي کنڊ ۽ ڳڙ مڪس ڪري جنهن ۾ اسان اڌ پاء کنڊ وجهنداسين يعني سوا سو گرام کنڊ ۽ ان سان گڏ سو سوا سو گرام اسان ان ۾ ڳڙ وجهنداسين اڍائي ڪوپن تي اسان هڪ ڪوپ کنڊ اڍائي ڪوپن تي اسان پاء ڳڙ يا اڍائي ڪوپن تي اسان سوا سو گرام کنڊ ۽ 100 گرام ان ۾ ڳڙ وجهنداسين. هن طرح اسان ريشو کڻي سگهندا آهيون اور پاڻي جيڪو آهي گهٽ ۾ گهٽ پاڻي جو استعمال ڪرڻو آهي جيڏي مهل اسان کنڊ ۽ ڳڙ پسائي ٿا رکون پيا. ته هاڻي پهريون مان کنڊ ۽ ڳڙ ڏسو ٻئي گڏ کڻي رهي آهيان. انهن کي اسان گڏي ڪري ٿورو سو پاڻي وجهي پسائي رکنداسين. لڳ ڀڳ ڪلاڪ ڏيڍ اسان کي هن کي پسائي رکڻو آهي جيئن کنڊ ۽ ڳڙ جيڪو آهي چڱي طرح ڳڙي وڃن. جام ماڻهو جيڪي آهن ٿڌڙي ۾ جيڪو ڳڙ ۽ کنڊ آهي گرم نه ڪندا آهن ته پوء ان ڪري ان کي ڪلاڪ ٻه پهريون پسائي رکندا آهن جيئن چڱي طرح ڳري وڃي اگر توهان گرم ڪري ڪيو ٿا پيا ته هلڪو سو گرم پاڻي وجهو ۽ ان سان اهي ڳري ويندا. هي خالي ڳڙ وارو آهي. ڏسو مان پاڻي جو بلڪل گهٽ ۾ گهٽ استعمال ڪيو آهي جيڪو لڳ ڀڳ اڌ ڪوپ جي قريب آهي. ڇاڪاڻ ته اسان مهڻ ۾ تيل وجهندا آهيون ته تيل سان چڱيو اٽو مهڻ جو ٿي ويندو آهي ته ان ۾ پاڻي جو استعمال گهٽ ٿيندو آهي. پاڻي وڌيڪ وجهنداسين ته اهو پاڻي گهٽ استعمال ٿيندو جنهن جي ڪري لولا جيڪي آهن ڦڪا ٺهندا اور ميجرمينٽ برابر نه ٿيندي آهي. ان کي چڱي طرح مڪس ڪري ان کي به سائيڊ ڪري رکي رهي آهيان. ڏسو لڳ ڀڳ ڏيڍ ڪلاڪ کان پوء اهو پاڻي چڱي طرح سرپ ٺهي ويو آهي مطلب ڳڙ جيڪو آهي اهو ميلٽ ٿي ويو آهي ان ۾ ڳري ويو آهي. ساڳئي ئي نموني جنهن ۾ مان کنڊ ۽ ڳڙ مڪس ڪيو هو اهي به ڳري ويا آهن. کنڊ ۽ ڳڙ جو ڳاڙهو. ۽ ٽيون آهي چاشني جيڪا ٺهندي جنهن ۾ اسان صرف کنڊ جو استعمال ڪنداسين. ٽيون آهي جنهن مان اسان کنڊ جو اسان ٺاهينداسين لولو ته هن ۾ 200 کان 250 گرام اسان کنڊ کڻنداسين جنهن ۾ ون فورٿ ڪپ مطلب اڌ جو به اڌ ڪوپ پاڻي وجهنداسين پنج ڇهه چمچا ان کي چڱي طرح مڪس ڪنداسين ۽ ڍڪي رکنداسين. ائين ٽن طريقن سان اسان چاشني ٺاهي سگهندا آهيون. چاشني ٺاهڻ کان پوء ان کي اسان کي ڇاڻڻو آهي، چاهي اها ڳڙ جي هجي يا ڳڙ ۽ کنڊ جي هجي يا خالي کنڊ جي هجي. هاڻي اٽو ڳوهينداسين. اٽي ڳوهڻ جو طريقو ٽنهي ۾ ساڳيو ئي آهي. بيسڪ جيڪو آهي اسان چاشني ڪهڙي طريقي سان ٺاهيون ٿا پيا. اڍائي ڪوپ مان هتي کنيو آهي اٽو. ان ۾ اسان وجهنداسين پهريون الائچي پائوڊر. يعني ننڍي ڦوٽي جو پائوڊر وجهنداسين يا ٽي چار ننڍا ڦوٽا ڪٽي ڪري وجهنداسين. ان ۾ اسان وجهنداسين اڌ ڪوپ تيل جيڪو لڳ ڀڳ 125 ايم ايل جي قريب آهي. ان کي چڱي طرح مڪس ڪنداسين. لولو جيڪو آهي ان ۾ تيل جي ڪوانٽيٽي وڌيڪ پوندي آهي. توهان چاهيو ته تيل جي جڳهه تي سچي گيهه جو به استعمال ڪري سگهندا آهيو. موهڻ جيترو سٺو هوندو اوترو اسان جو لولو سٺو ٺهندو. ڏسو مٺي ٻڌي ڏسنداسين اگر مٺي ٻڌجي ٿي مطلب هن ۾ تيل جي ڪوانٽيٽي برابر آهي اگر هيئن مٺي نٿي ٻڌجي ته توهان کي ٿورو تيل اڃا وجهڻو پوندو. ڪنهن به ڪپ جو توهان استعمال ڪيو ميجرمينٽ اها ئي رکڻي آهي جيئن مان توهان کي ٻڌائي. هاڻي جيڪا اسان چاشني ٺاهي هئي سي اها ان ۾ وجهنداسين اٽو ڳوهڻ جي لاء ٿوري ٿوري ڪري وجهڻي آهي. هڪ مهل نه وجهنداسين ٿورو ٿورو وجهي ڪري ان کي چڱي طرح اسان سخت اٽو ڳوهينداسين. هڪ ته اٽو ڪڙڪ هئڻ کپي، ڪڙڪ ڳوهڻو آهي، اٽي کي نرم نه ڪرڻو آهي اسان کي، ان جي ڪري ٿورو ٿورو پاڻي وجهي ڪري ان کي ڳوهينداسين اسان. موهڻ جو استعمال يعني تيل جو استعمال برابر ڪنداسين ته اسان جا لولا جيڪي آهن برابر ٺهندا اور برڪڻا ٺهندا. اهي ٽٽندا به نه، نه ئي پڪا ٿيندا. تيل گهٽ هئڻ جي ڪري اسان جا لولا جيڪي آهن اهي ڪڙڪ ٿيندا آهن يا اگر کنڊ جو استعمال وڌيڪ ٿي ويندو آهي ته چاشني وڌيڪ هئڻ جي ڪري به لولو پڪو ٺهندو آهي. چڱي طرح ان کي مسلي ڪري اسان ڳوهينداس ٿورو ٿورو هلڪو هلڪو پاڻي هڻنداس جيئن اهو اٽو جيڪو آهي گڏ ٿي وڃي. گهڻي پاڻي جو استعمال نه ڪرڻو آهي، چاشني پوري ٿي ٿي وڃي ته ان کان پوء هلڪو هلڪو نارمل پاڻي کڻي ڪري اسان ان کي ڳوهينداس. چوندا آهن جيترو ڪلبو اوترو اٽو سٺو ٺهندو پر اٽو سخت هئڻ کپي. ساڳئي ئي نموني ڳڙ جي چاشني به استعمال ڪري ائين ئي اٽو ٺاهڻو آهي اور کنڊ ۽ ڳڙ واري جيڪا مڪس واري چاشني آهي ان سان به ائين ئي اٽو ٺهندو. توهان ان ۾ چاهيو ته ڊرائي فروٽ جو به استعمال ڪري سگهندا آهيو. جيئن اٽو ڳوهجي وڃي سڀني کان پهريون اسان ان مان ٺاهيندا آهيون اکڙيون ڇاڪاڻ ته ٿڌڙي جي پوڄا جيڪا ٿيندي آهي اها اکڙين سان ٿيندي آهي ته ست اکڙيون ٺهنديون آهن. ڏسو هيئن ننڍيون ننڍيون مان ست اکڙيون ٺاهيون آهن جيڪا اسان ٻئي ڏينهن پوڄا ڪنداسين ان مان ٿيندي. باقي جيڪو اٽو بچندو ان مان اسان ٺاهينداسين لولا. لولن جي سائيز ننڍي وڏي توهان پنهنجي حساب سان ڪري سگهندا آهيو. ڏسو مان هن سائيز جي ڇاڻي کنئي آهي لڳ ڀڳ هن مان 4 کان 5 لولا ٺهندا. ان کي اسان ويلينداسين ڦلڪي کان اهو ٿورو موٽو هوندو آهي. فوڪ جو استعمال ڪري اسان هن ۾ پرڪ ڪنداسين جيئن اهو ڪرڪرو ٺهي اور اندر تائين پچجي ڪچو نه رهي. ڇاڪاڻ ته اهو ٿلهو آهي اور جيڏي مهل اسان هن کي پچائينداسين نه اوڏي مهل به باهه کي اسان کي تيز نه رکڻو آهي بلڪل ڌيمي باهه تي هن کي پچائينداسين جيتري ڌيمي باهه هوندي اوترو لولو سٺو ٺهندو. ان کي تئي تي رکنداس بلڪل باهه ڌيمي رکي آهي مان اور ٻنهي پاسي هن کي پچائينداسين پهريون هلڪو پچائي ڪري ان کان پوء تئي تي تيل وجهنداس. جيئن مان ٻڌايومانو اٽو ڳوهڻ مهل توهان هن ۾ خسخس ۽ ڊرائي فروٽ جو به استعمال ڪري سگهندا آهيو اندر پر مان توهان کي بيسڪ ٻڌايو آهي مين اوريجنل لولو ڪيئن هوندو آهي اهو باقي اندر جيڪو آهي ڊرائي فروٽ اڄڪلهه وجهندا آهن ته توهان اهو به وجهي سگهندا آهيو ڊرائي فروٽ هن ۾ پيسي ڪري. يا ٺهڻ کان پوء به جام ڄڻا لولو پچجي وڃڻ کان پوء به مٿان ڊرائي فروٽ پيسي ڪري هڻندا آهن. ڏسو اسان جو لولو لڳ ڀڳ تيار ٿي ويو آهي بلڪل ڌيمي باهه تي مان اهو ٺاهيو آهي ته جيئن اهو چڱي طرح پچجي. اور جيئن مان ٻڌايومانو تيل جو استعمال ان ۾ برابر ڪرڻو آهي تيل اگر برابر هوندو ته لولو جيڪو آهي اسان جو برابر ٺهندو. اهي اسان جا ٿڌڙي جا لولا تيار ٿي ويا آهن ته هڪ دفعو ضرور ٺاهجو جنهن ميٿڊ سان توهان کي کپي ان ميٿڊ سان ٺاهي ڪري مون کي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو توهان کي ڪيئن لڳو اهو ويڊيو. اکڙين جي پوڄا ڪيئن ڪجي، ٿڌڙي جي ڪهڙي ڪٿا آهي، ڪيئن پوڄا ڪجي، هڪ هڪ ويڊيو مان اپلوڊ ڪيو آهي، ٿڌڙي ماتا جي استتي ڪيئن ڪجي، گهر ۾ اکڙيون ڪيئن پوڄجن، ان کان سواء اسان جا سڀ سنڌي ريتي رواج جيڪي آهن مان پنهنجي چينل تي اپلوڊ ڪيا آهن توهان ضرور چيڪ ڪجو يوٽيوب تي وڃي ڪري هنر مسڪان ڪا ٽائيپ ڪندو ته توهان کي سڀ ويڊيوز اتي ملي ويندا اور ڪمينٽ ڪري مونکي ضرور ٻڌائجو اهڙو ڪهڙو ويڊيو توهان منهنجي چينل تي ڏسڻ چاهيو ٿا جيڪو مان نه اپلوڊ ڪيو هجي ته مان ڪوشش ڪندس اهي به سڀ مان اپلوڊ ڪيان اور توهان کي ٻڌايان جئي جهوليلال. اگر توهان کي منهنجي چينل تي ريسيپي يا ويڊيو پسند آيو هجي ته ان کي ضرور لائيڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو اور منهنجي نئين ايندڙ ويڊيوز کي ڏسڻ جي لاء بيل آئيڪون ضرور ڪلڪ ڪجو. مون کي انسٽاگرام اور فيسبوڪ تي به ضرور فالو ڪجو. اور منهنجي سفر ۾ منهنجو ساٿ ڏيڻ لاء ڌنيواد. جئي جهوليلال.